السلام علیکم سنگت، ساتھی و برات گواراں۔ مرچی یک مردمے باری ءَ من شمارا لوٹاں اطلاع دیاں۔ یک فراڈ ءِ باری ءَ۔ آئی نام ہے واجہ محسن امین، پنجگور ءِ مردمے۔ کراچی ءَ نشتہ گارڈن ءَ، اور کراچی ءِ گارڈن ءَ اے اسٹیٹ ءِ کاربار کن۔ ما شما بلکنا کسی زانت شری ءِ سرا، شما زانی آئی ءَ چکسے گما فراڈ کتا۔ اے واجہ ءَ منی پسے گما فراڈ کتا۔ صحیح ہے۔ اے اصلا ہست ہے مئے وتی زاماس ہے۔ منی گوہار ایشی ءِ گسا ہے۔ منی پسا یک گسے گپتگ بیتگ مکہ ہلٹن ٹاور گارڈن ءَ، کراچی ءَ۔ اور جب، اور اے اسٹیٹ ءِ کاروبار ءَ بھروسہ مردمے بوتہ، تو مئے وتی زاماس بوتہ، ایشی ءَ گسارا منی پسارا دلائینتہ، بلے ایشی ءِ دھوکہ ءِ سرا گس ءِ کاغذانا وتی ناما کرتہ۔ ایشی وتی ناما کرتگاں، پدا جب مارا خبر چلے کہ گس ایشی ناما، ایشی کرا ما شتے، ایشی را گوشتا، "او بابا، گسا مئے واپس ناما کن۔" ہر ٹیم با بہانہ بدے، اے پکاں، آ پکاں۔ چہ ایشی نیت اولی روچا چہ خراب بوتا گسے سرا۔ اور منی پسے یکی غلطی بوتا کہ وتی زامات سرا بھروسہ کرتا۔ ہاں، ہاں، ہاں۔ منی پس دبئی ءِ نندوکے بوتا، شما بلکنا شری ءَ پزانے تے۔ ہدامرزی رشید احمد نام انت، پنجگور ءِ مردمے، دبئی ءِ پولیس ءَ کارا بوتا۔ جب منی پس واپس پاکستان آہتا، لہتے مردم بلڈنگ ءِ چیرا آہتا کہ واجہ اے گیس ہمیگ ہے اور اے گسا خالی کن۔ منی پس پریشان، اے گیس چون تئی ہے اور چون خالی من پکرین ہے۔ گوشی اے گسارا اے محسن نامی مردم ءَ مارا بہا کرتا۔ جب ما واپس محسنی کرا شتا، محسن ءَ گو تو اے چی کرتا؟ گوشی انا، ایش آئیں، ما ہچ نہ کرتا، بہا نہ کرتا، ایش آئیں، وغیرہ وغیرہ۔ گسے قیمت واجہ 1 کروڑ و 50 لکھ ہے۔ اور اے واجہ مردار گسارا بہا کرتا 40 لکھ۔ اللہ بزاں تو چیار بہا کو اور وغیرہ وغیرہ۔ بہرحال، آ مردین انگو مارا مئے زراں واپس بداں، گس شمیگیں، مارا گسے کار نیستیں۔ ہمے گپار ما محسن انگو، محسن وتر کرتا فرار، غائب کرتا، دیما نئے وغیرہ وغیرہ۔ ہاں، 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 یک روچے آئی کرا من شتوش، من گو واجہ تو آئی زراں بدے، مارا گسا واپس بدے، تو آبر نام سلا نہ جنگ، نہ دعوی، نہ براسی، نہ کوٹ، نہ کچہری۔ انا، اے دستانی آئے گا۔ آئی رند آئی سرا من کورٹ کیس کو اور اے چیز تا منی پس باز ٹینشن تا آیا۔ لائک، چے کہ آئی زندگی ءِ کمائی، آئی 30 سال دبئی ءَ پولیس ءَ کار کرتا، 30 سال ءِ تہا یکی گسی پتہ گپتی کہ ما ریٹائر بی، برائیں آرام سر وتی ملک ءَ وتی گس ءِ تہا نندی۔ آ گس آئی دلا نبو، صحیح ہے، آ گسارا مردا بہا کو۔ اور اشی نام ہے محسن امین، اشی پسے نام ہے امین، اور اشی پس یک ملا مچی ہے اورماڑہ ہے۔ شما شری سرا بلکنا زانتی، اشی کئی سینکڑا مردمانی گما فراڈی کرتا محسن کراچی ءِ تہا۔ اور منی یکی سوال ہیں شمے برات گواراں چے کہ ما شما وترا بلوچ گوشیں۔ صحیح ہے؟ ہر چیز ءَ چیز پیسر ما گوشاں ما بلوچ ہیں، بلوچ زبان یکے، بلوچ ایش ہیں، بلوچ آئیں۔ ما بلوچ اے وڑا، ما چون نوں کپتگیں کہ ما وتی خاندان ءِ تہا فراڈی کناں؟ ہاں؟ تو اے مرد نوں ہمے ٹینشن ءِ تہا منی پس شپ رو یکے ٹینشن ءِ تہا نی دیما چی بی، منی گیس شت، منی پیسہ شتا وغیرہ وغیرہ۔ ایشی ءَ را دگہ یک پارٹنرے ہستے، نام فاروق ہے۔ اے دوئیں مردمانی کرا کایاں، گیساں زیراں، بہاش کناں، اور بچا فراڈی کناں، لہتے مردمانی کاغذ واغذ ایر کناں وتی کرا وغیرہ وغیرہ۔ بعضی مردم ایک ما ایشا یہ کرتا، بلے کس دیما نیت ایں، صحیح ہے۔ اور جب ایشی منی پس باز ٹینشن تھا، ہمیں ٹینشن تھا، یک روچی اچانک کسانی بارے مردے دماغ تھا چکا ٹینشن تھا، یہ چیزیں سرا کپت اور منی پس کپت اور وفات کو۔ وفات کو، وفات کنگا بعد ایشی ءَ را منتوار کو، اے مئے زاماس ءَ نہ میت آت، نہ پرسا آت، نہ دگہ چیزی آت۔ اگر تو گوشے تو ہچ نہ کرتا، تو یک زاماسی ہے، صحیح ہے، تو آ مردے میت نیاتے، تو مردے زرا نہ و، تو آئی مردے پرسا نیاتے، تو مردے زہگانی گما یک افسوسی تک نہ کو کہ شمئے پس اے دنیا ءَ چہ شتا وغیرہ وغیرہ۔ تو ایشی ءَ من ناکو، پس، خاندان ءِ سجیں مردمان ءَ توار کو، دیما نندارینتا۔ من گو بیا واجہ شمئے زہگا اے پیم کرتا، منی پس ءِ گیسی زرتا بہا کرتا، صحیح ہے؟ نی شما بیا ایشی بھرپائی ءَ پکنے۔ آ مرد ءِ زراں آرا واپس بدے اور منی چابیاں واپس بیاری منا بدے۔ ایشی ناکو وتی دستار چست کو، ایشی مارا کار نے۔ الٹا ایشی پس امین صاحب گوشی، انہ اے و اے گسارا منی زہگا وتی کمائی انچی گتا۔ ہاں، اے تئی پسے گس نہ بوتا۔ شما وت بگوشی کہ اے مردا را ایکا اوقات ہا کہ یک گسی گت بکا، محسن ایکا اوقات ہا۔ شما شکلا را چارتا۔ بس منی یکیں ریکویسٹ ایں شمئے کرا چہ وترا بہ بچاریں اے مردم آ چے، اور اگر کسی وڑی مردمی ہست ایں، ایشی چہ بلوچی اگر دیوانی یا بلوچی اگر کوئی مردمی ہست ایں کہ اے مردا را بگیت تو مئے گسا مارا واپس دلائینی، ما باز شمئے منتوار باں۔ بلے وترا اے اللہ ءِ ناما چی اے مردا چی بہ بچارینی۔ ایشی نام محسن امین ہے۔ اور اے ہنو اے نیول ءَ نشتہ، نیول ءَ نشتہ، بلے ایشی سجے خاندان وغیرہ گارڈن ءَ نشتہ، پوارا چوک ءِ دیما۔ شما بلکن شری ءَ پہ زانتے، محسن امین نام انت۔ یک نمبر فراڈ۔